بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم أجمعين. قال المصنف رحمه الله تعالى: القاعدة الأولى: الأدلة التي تثبت بها أسماء الله تعالى وصفاته هي كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وسلم، فلا تثبت أسماء الله وصفاته بغيرهما. درسي تربفا، درسين كينيا درسي تربفا كان كيفتي فصلي سدفا سينجرة قواعد في أدلة الأسماء والصفات بكجر. إذا كيفتك قاعدة درى الراجل كبنة. القاعدة الأولى: الأدلة التي تثبت بها الأدلة التي تثبت بها أسماء الله تعالى وصفاته. يوم غيرين كراني. الأدلة التي تثبت بها أسماء الله تعالى وصفاته رجوا إسيدان أسماء الله في اسموان الله في صفتوان الله اترقات هي كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وسلم. كتاب ربي في سنة إرجما ربي تجج. فلا تثبت أسماء الله وصفاته بغيرهما. اسموان الله في صفتوان الله غير كتاباتي في سناتي إن ثبت فهمت. الأدلة التي تثبت بها أسماء الله تعالى وصفاته هي كتاب الله تعالى. رجوان إسيدان ثبت فهمت اسموان الله في صفان إسادا كتاب ربي في سنة إرجما ربي أكن جتوني مصدر تلقي أهل السنة والجماعة برت عقيدة كيستي كتاب ربي في سنة إرجما ربي جتون عليه الصلاة والسلام. أمو وري بجعادة جري مصدر تلقي كيستي gosa ta'anii jiranii gariin isaanii mashaayikoota isaanii irraa kan jarri fudhatan aqiidaa isaanii mashaayikoonni isaanii kan qur'aanaa fi hadiisa khaalafanii jiran gariin isaanii immoo yuunaaniyyoota irraa faa fudhatanii gariinis immoo aqliidhuma ofiitiin adeemanii wanni aqliin jaraadhaa sirriidha jedhe sirrii tahee wanni aqliin jaraa sirrii miti jedhu sirrii tahuu dhaba jara biratte jechuudha. Ammoo ahla sunnaa wal jamaa'aan bakki jarri irraa fudhatanu masdarri talaqqii isaanii kitaaba rabbiitii fi sunnaa ergamaa rabbiitii jechuudha alayhi salaatu wassalaam. Kana kan musannifeen nu dubbatuudha deemaa jiru. الأدلة التي تثبت بها أسماء الله تعالى وصفاته هي كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وسلم، فلا تثبت أسماء الله وصفاته بغيرهما. غير كتاباته في سناتين اسم ورديتي في صفاته وردي لا هنسبت هرقات. أما سلا أدلان جرو الكتاب والسنة، كتاب سنة لا رجان كمبرات نججرة تري، لكن غير كتاباتي في سنة رجان وهي أسماء كيست صفات كيست انثبت جلت. إجماعين بكي إني تهركتي جرو قرآن ما في حديثة قياسنية سنسينو. Istiisaanni adda addaa as hin seenu jechuudha baaba kana keessa. وعلى هذا كان ردمنا فما ورد إثباته لله تعالى من ذلك في الكتاب والسنة وجب إثباته. واني رقاسسون سادا ربي في جده قرآن كيست حديث كيست وجب إثباته ربي فرقاسسون درقمتها جده. أسمائين صفاني كقرآن كيست في حديث كيست في تبچيسون سادا درقمتا. وما ورد نفيه فيهما وجب نفيه مع إثبات كمال ضده. وان مو نفي سادا قرآن في حديث كيست في جده رب رانا فيئون درقمتها كمال ضدي سادا تبچيسو وجنين كمال ضدي سادا تبچيسو وجن. وما لم يرد إثباته ولا نفيه فيهما وان مو رقاسسودان نفيهودان هن إسان لمان كيست قرآن كيست تبچيسودان في النفن نامو نفيهودان في النفن وجب التوقف في لفظه لفظي ساكيست آبتشون درقمة حجج لفظي ساكيست آبتمي فلا يثبت ولا ينفى هن تبچي فمس هن نفي أمسي لعدم ورود الإثبات والنفي فيه. إذا كيست إثبانس النفن وانتهف نفينس النفن وانتهف كيست توقفتها مجد كيست توقفتها أما وان قرآن حديث كيست تبچيسون نفي تبچيسون درقمتا وان نفيدان نفي نفيهون درقمتا وان قرآن حديث كيست مو تبچيسودانس نفيدانس هن مو توقفين أبتشون درقمتا. فكين إسادا مصنفين رحمه الله تعالى قنانو همون نيسو. وأما معناه معنى تامو فيفصل فيه إذا كيستي أدب بافا مججو مي معنى سادا مالتكت فدمتو أدب بافا مي فإن أريد به حق يليق بالله تعالى فهو مقبول. يو إسان فدمي جري حقني كربي الأمل وجو فهو مقبول إنك إبل ماتها. وإن أريد به معنى لا يليق بالله يو إسان مو فدمي معنى ربي همال وجب رده ديبسون سادا درقمتها ججو ديبسون سادا درقمتها. إذا واهي كان كيست fakkeenyaa fi lafzii jismii yoo fudhanne jenne lafzii jismii kana keessatti jechuun qur'aana keessatti hadiisa keessatti taphachiisuudhaanis hin dhufne nafayya'uudhaanis hin dhufne jechuudha. Amma isa kana keessatti taphachiisuudhaafis nafayya'uudhaafis tawaqqufa taana jechuudha hunduma keessattuu ni dhaabban. Garuu jiha ma'anaatiin ma'anaan isaa maalii jennee adda baafanna jechuudha. Yoo ma'anaa isaa kanaan haqni itti fedhame haqni rabbii malu qeebalamaadha. Yoo immoo duuba gattanii ka ma'anaan rabbiin hin malle yoo itti fedhamee jedhe raddii gochuun dirqama taha. Garuu gaafuma ma'anaan isaa sahiha tahee jennaan qeeballu keessatti lafzii sharciyyiitti achi deebisna malee isa kana hin hambisnu. فمما ورد إثباته لله تعالى كل صفة دل عليها اسم من أسماء الله تعالى دلالة مطابقة أو تضمن أو التزام. وأن دوبا قلتنيك رف الرأي فمما ورد إثباته لله تعالى وأن تبتشيسو ساتين ربي رف الرأي كل صفة دل عليها صفة التيرة كان كجيلش اسم من أسماء الله تعالى مكان مقول ربي الراته كان اتكجيلش دلالة مطابقة يوكان دلالة تضمنا تكاهو دلالة التزاما جيش دبرتني جر وان كان أن اللفظ إذا دل على الشيء كله لفظ كن يوكا جيلش جيلش waan isaa kaa'ame hundarratti maal jedhama muxaabaqaa jedhama jenna. Yoo bacdii isaa irratti qajeelche tadammuna jedhama jenna. Yoo amrii khaarijii wahii irratti qajeelche. Laazima jenneen. Amma kaa kulliin sifataa ismii rabbii kan irratti qajeelche dalaalaa muxaabaqaas haa ta'u, tadammunis haa ta'u, iltizaamas haa ta'u, duuba gartanii kaa wanni kun rabbii sabatee jira jechuudha. ومنه كل صفة دل عليها فعل من أفعاله. صفني هندنو كان رتك جلج فعل أفعال خالق راكنته كالاستواء على الأرش والنزول إلى السماء الدنيا. إذا كانت دبرتنير مثال ساتي والجن دليل ساتي والجن. والمجيء للفصل بين عباده يوم القيامة ونحو ذلك من أفعاله التي لا تحصى أنواعها فضلا عن أفرادها. كان مليس خبراجت وأن كان فقات من أفعاله وجي خالق التي لا تحصى كلكا همتين أمني أنواعها قستي وجي تنادا كلكا همتين أمني فضلا عن أفرادها. tokko tokkoo si dhiisaatiyyuu tokko tokkoo si osoo hin taane gosuma isiidha, gosa hojittii sana lakkaa'anii fixuunuyyuu kan hin danda'amne jechuudha. ويفعل الله ما يشاء. أكن جاء ربين وان فده حجة جدم ربين. إذا مما ورد إثباته وان إثباني سعد في الرأي صفني صفة سنرت فعل كان قجلج أكما دبرسين استواء كان رت استوات قجلج جنة ينزلون نزول رت قجلج جنة وجاء ربك مجيء رت قجلج جتشودان دبرسينير كن اللي ومما دفر لك هم جتش. ومنه الوجه والعينان دوبا وان دفر جتشورك صفة خالقا كيستي وجهين كل العينان الجلمان واليدان هركلمان ونحوها وني جركنا فقاتو وصفة خالقا وان دفر جتشورا. ومنه الكلام والمشيئة والإرادة. أكثما صفات خالقا في الرأي كلامني ربني دبتا والمشيئة فإنا لكبا والإرادة فإنا لكبا بقسميها. إرادة كانت يو لما تقودمت إرادان لما تقودمت قودا إسي لمانين وجود قودا إسي لمانين الكوني والشرعي. إرادة كوني أكسم إرادة شرعي جر كل جيو صفات خالق فن الرأي جيتو. فالكونية إرادة كونية بمعنى المشيئة معنى دم مشيئات إسيني لا تتخلف جدا إسي مشيئان كوني الراحفون دنديس جيتو الراحفون دنديس بمعنى أن ما شاء الله يقو كما شاء وأن ربي فدي أكما أني فدي سنتي أرقم جيتو سواء كان محبوبا لله أم غير محبوب. والرب جالة تهوس والرب جالة تهوسي إسين كن إرادة كونيات جدم تكوني إذا إسين نما أرقمت جدتو أكا ربي فدي سنتي أرقمت إسين وني ربي فدي نأرقم وني ربي فدي إن فدي نأرقم. والشرعية إرادة شرعية كان جنون بمعنى المحبة معنى محبات والرب جالة جدتو لسين والرب جالة لكن نمني هندي وان كان نجتو مو إذا أبو مربيني اتفرته هجة إرادة شرعية جرمت جدتو فكنيا في ربي سبحانه وتعالى إرادة شرعية كيف تجتو توبة قربتها في الإجرة توبة قربتها في الإجرة توبان كن ربي مرتي جالتمتو حاسو ملي توبة كان garboota isaa hundaa miti kan toobatee karaa rabbii deebi'u jechuudha. Ka toobatutu jira kan hin toobannetu jira jechuudha. Iraada sharciyyaa jechuun isa akkasiiti. ومنه الرضا والمحبة والغضب والكراهة ونحوها. أكثما صفات خالقة كله الرأي رضا جالني محبة وصفمون ربي نجالتا أكثما غضبة صفة غضبة صفة دلنسو كراهة صفة جبنادا ونحوها ونكن فقات الله دوب صفات خالقة كيستي. Waan dhuferraayi jechuudha. طيب، ومنه الرضا والمحبة والغضب والكراهية ونحوها. ومما لم يرد إثباته ولا نفيه، waan immoo hin dhufin irraayi. Amma gaa kitaabni kan keenya لعله yedduutti dhiise fokkaata. ومما ورد نفيه عن الله سبحانه، waan immoo Rabbi irraa nafayya'uun dhufirraayi، waan Rabbi irraa nafayya'uun dhufirraayi. لانتفائه وثبوت كمال ضده، waan sana Rabbiin ofirraa mormeera waan taheefu، kamaala diddii isaatu Rabbii sabate waan taheefu، waan Rabbirraa nafayya'uu keessatti dhuferraayyi maaltu? الموت والنوم والسنة والعجز والإعياء والظلم والغفلة عن أعمال العباد وأن يكون له مثيل أو كفء ونحو ذلك. أما jarri kun Rabbiin سبحانه وتعالى ofirraa nafayya'eera، kamaala diddii isaatu Rabbii tabataa. Mawtii isa kana Rabbiin ofirraa nafayya'ee jira. Akkasuma nawmi, hirriiba, والسنة, mugaatii. لا تأخذه سنة ولا نوم jedhaa miti. والعجز, dadhabiinsa، والإعياء nis dadhabiinsa، والظلم والغفلة, ghaflaas jechuun، عن أعمال العباد, hojii gabroonni hojjetan irraa dagatu، hojii gabroonni hojjetan irraa dagatu. وما ربك بغافل عما تعملون jedhee ghaflaa ofirraa nafayye. Maaliif? لكمال علمه, ilmii isaa keessatti Rabbiin kaamil waan taheefu jechu. Akkasuma Rabbiin سبحانه وتعالى masiila ofirraa nafayya'eera, waan isa fokkaatu. ليس كمثله شيء jedhe. Hiriyyaa ofirraa nafayya'eera. ولم يكن له كفوا أحد jedhe. Zulmii ofirraa nafayya'eera. ولا يظلم ربك أحدا jedhe. إعياء، أفعينا بالخلق الأول jedhe. Dadhabiinsa ofirraa nafayya'eera, quduraa isaa keessatti kaamil waan taheef jecha. Egaa kun warra nafii keessatti dhufe jechu. Amma waan silaa Rabbiin سبحانه وتعالى Qur'aana isaa keessatti dubbatee ofii sabachiise, akkasuma ergamaan عليه الصلاة والسلام waan isaan ergamaan Rabbii sabachiisani sabachiisuun dirqama nurra jiru. Inni isbaata keessatti dhufe dubbanneerra, isa isbaata keessatti dhufe jechuudha. Akkasuma immoo waan immoo duuba gartanii ka Rabbiin ofirraa nafayya'ee jedhe, ofirraa mormee jedhe, isa kanas immoo Rabbi irraa mormuun dirqama nurra jiru. Yeroo Rabbi irraa morminu kana مع إثبات كمال ضده, kamaala diddii isaa Rabbii sabachiisuu wajjiniin. Inni Rabbiin ofirraa morme jara akkanaati jechuudha: jara akka mawtii, jara akka du'aa, jara akka hirriibaa, mugaatii, ghaflaa, zulmii, jara akkasii akkasii kana. ومما لم يرد إثباته ولا نفيه، waan immoo hin dhufin irraayi, sabachiisuudhaanis hin dhufne, mormuudhaanis hin dhufne: لفظ الجهة, lafziin jihaadha. Lafziin jihaa kuni isbaataanis hin dhufne, duuba nafyiidhaanis hin dhufne jechuudha. Asitti qaa'idaan jiru: إن المثبت مطالب بالدليل لأن الأصل التوقف. Namni jihaa sabachiisu ragaanuu dhiheessuu qaba jechuudha. Maaliif? Asliin baaba asma'aatiif sifaataa keessatti tawaqqufa, waan Quraananii fi hadiisni dhufe bira dhaabbachuu, achi dabarfachuu hin dandeenyu. Yoo namni tokko "إن الله في جهة" yoo nuun jedhe, isa kana irratti gaaffii dhiheessinaaf. فلو سأل سائل: هل نثبت لله تعالى جهة؟ Jihaa kana Rabbiif ni raggaasifna je'ee osoo nu gaafate namni gaafatu، قلنا له: لفظ الجهة لم يرد في الكتاب والسنة إثباتا ولا نفيا. Sabachiisuudhaanis hin dhufne, akkasuma dhabamsiisuudhaanis hin dhufne. Nassii keessa "ليس في جهة" wanti jedhu hin jiru. Nassii keessa "أن الله في جهة" wanti jedhus hin jiru. ويغني عنه, lafzii jihaa kanarraani duroomsa، ما ثبت فيهما, wanni Quraanaaf hadiisa keessatti sabate. Maal inni? Min anna Allaha ta'aalaa fi samaa, Allaahin ol taala ta'een fi samaa'i jechuun sabatee jira Qur'aana keessatti. A'amintum man fi samaa jedha. Duuba hadiisa keessattis alaa ta'manuunii wa ana amiinu man fi samaa. Ka Qur'aanaaf hadiisa keessatti dhufe isa kana. Isa kanatu nuuf gahaadha, isa kanatu nu dureessa jechu. Lafzii jihaarra lafzii anna Allaha ta'ala fi samaa'i jechuutu nu dureomsa. Wa ammaa ma'naahu, lafzii jihaatti naa jaamnu jechu. Ammoo ma'naan saadha fa imma an yuraada bihi jihatu suflin, karri gadii wahii itti fedhamuudha yookaanii. طيب، أو جهة علو، تكا كري أولي تحيط بالله كربت مرسد وهي اتفدمو، أو جهة علو لا تحيط به، تكاو جهة أولي كان ربتهم مرسن وهي اتفدمو. فالأول باطل، إني أولا باطلة، إني كم جهة سفلي تقول لمنافاته لعلو الله تعالى جل علوي ربي نفيأ. علوي ربي تنمو الثابت بالكتاب والسنة والعقل والفطرة والإجماع، كثبتات جت قرآن في حديثا في عقل لا في فطرة إجماعا ثبتا كان سنيدو بغتني نفيأ. خلقين هندنو والتهين ربي ربي والتأجرة مسلما كبو نما مسلما تهين كبو هندنو. والثاني باطل، علوي تحيط بالله تفسرون باطل أيضا، لأن الله تعالى أعظم من أن يحيط به شيء. رب سبحانه وتعالى إرقد على واتمرسور من مخلوقاته جد مخلوقات ساتمرسور رب قد سبحانه وتعالى. كنافو علوي تحيط بالله اتفدون إن يكون باطلة. والثالث حق، إن سدفا أقاد إتكام جهة علوي لا تحيط به جد أقاد، لأن الله تعالى العلي فوق خلقه، الله تعالى تأني قبا خلقه ساتتهادا، ولا يحيط به شيء، ونتقل اتهم مرس من مخلوقاته مخلوقات إسارة، ونتقل ونربتي مرس هنجرو. طيب، kun qaayidaa jabaadha. Qaayidaa jabaa waan asma'aa fi sifaataa keessatti, waan Quraana keessatti Rabbiin ofii sabachiise, hadiisa keessatti akkasuma ergamaan Rabbii sabachiisan ni sabachiifnaa fi waan nafiidhaan nufe hin nafayyaana, waan immoo nafiinis hin nufin isbaataanis hin nufin isa kana keessatti tawaqqufa taane irraa dhaabbanneetiyyi. Duuba yoo ma'naa gaafanne ma'naa isaatiin ma'naan sahiihii yoo fedhame jedhe ma'naa ni raggaasifna, lafzii immoo isa waaridiitti achi deebifna jechuudha. Amma lafzii jiha kana dhiisneetiyyi man fi samaa'ii sanatti achi deebifna jechuudha. Anna Allaha ta'ala fi samaa'ii isa kanaaniyyuu dhufee jira, isa kanatti achi deebisuu dandeenya. Anna Allaha ta'ala fi samaa'ii jechuun immoo akkuma isin beeytanu ma'naa lama qaba jechuudha. Fi samaa'iin kun fiin maanaa alaa tahu ala samaa'i jechuudha. Takkaawu samaa'i jechuun kun maanaa culuwwiiti. Fi samaa'i jechuun culuwwii jechuudha, culuwwii mutlaqii. ودليل هذه القاعدة السمع والعقل. دليل قاعدة كان لا سمعي لا في عقلي لا قاعدة هم دبن كان رد قرآن دفيرا حديث دفيرا أكسم عقلين اللي كان رد نغرغارة. فأما السمع فمنه قوله تعالى وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوه لعلكم ترحمون. قرآن مازق وهذا كتاب أنزلناه إن كن كتابا نتبوفن مبارك بركة فما لا إسهرد فاجر فاتبعوه أتي واتقوا لعلكم ترحمون. أكمر الفتمتنوف جيشا ربي كيسن سدادا جر فاتبعوه جر أما قرآن كان كيست آية كان كيست أكثم. وقوله فآمنوا بالله ورسوله النبي الأمي جر فآمنوا بالله ورسوله الله أمنا إرجما ساتي أمنا والنبي الأمي أمنا. الذي يؤمن بالله وكلماته كربت أمن كلماته كان أمن واتبعوه جد أمة ستكنه واتبعوه كن ضميرين يعود للنبي صلى الله عليه وسلم. إرجما الأبدي بأجر آيام ما لرتك جلت على وجوب اتباع الكتاب والسنة. قرآن في حديث هردفون دركمة أورتن قجلت تجرت باب أسماء صفاتات باب برات جلت أبواب دين الرا. قرآن في حديث هردفون دركمة فاتبعوه إن أولا كتاب جلت إن يتم إرجما جلت كنافو إذا قرآن في حديث هردفون دركمة الرجل. وقوله وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وان ارجمان سني كن فداتي وان ارجمان الرايتين ارجما جت. آيان كن واهي فيئي كيست رفتسي دوبا قواعد علماء برتي قرر ميجرو العبرة بعموم اللفظ لا بخصوص السبب. كنافو يوغا وما آتاكم الرسول فخذوه جتون كن هندما قبتا جتون حديث ارجمان لني قبتا. كنافو يو صحابان قدان سن عبد الله بن مسعود جتون لعن الله الواشمات والمتنمسات. حديثنا يرو دبتو كيستي أم يعقوبين توكو ما هذا جنان ما لي لا ألعن من لعن رسول الله وفي كتاب الله جدنين إنان قرأت ما بين اللوحين ما وجدته جنان والله لئن قرأتيه لقد وجدتيه وما آتاكم الرسول فخذوه. كانت قراءة جدت. إذن حديث قبتون دركما جرو جدت. وقوله من يطيع الرسول فقد أطاع الله. نمير جمال بوليجره ربين بوليره عجج ربي نمان هاجر إرجمان. ومن تولى نمر ديم غرغله فما أرسلناك عليهم حفيظا. نتسن إرجين إسان الرتي دانيا حالتاتين تكسا حالتاتين. وقوله فإن تنازعتم في شيء يو والفلمتن جت وهي تكو كيست فردوه شيء كيست والفلمتن سنديبتا إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. يو ربي في قيا آخراتي أمنتني جراتن شيء كيستي والفلمتن سنة حكمي ساسنة ديبتا كرى ربيتي في كرى إرقما. ذلك خير سنة زوبة قتنيكا چالا حدما إساتو إسني چالا كرى ربيتي في إرقمات ديبتون. وأحسن إربريدان تأويلا جمع عاقباته بودتسي دوبا إسا كانت إرئيسني بريدانا جا ربين. إقا نصوصين جاركون هندي كان رتك جل. وقوله وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم. أما ربين سبحانه وتعالى ما جل يدو ثاني تمر تيسي والربين بوتين قرآن كان عن جل. ولا تتبع أهواءهم فإن ثاني جلن ديمني جل. وكل نص يدل على وجوب الإيمان بما جاء في القرآن. نص هندنو وان قرآن كيست في أمنوتي كان قجلتو فهو دال على وجوب الإيمان بما جاء في السنة. وان حديث كيست في أمنون دركمته رتك قجلتشار هندنو. لأن مما جاء في القرآن وان قرآن كيست في الرأي الأمر باتباع النبي صلى الله عليه وسلم. حججون جتو إرجما ربي هردفوتي حججون والرد إليه كلا إرجما ديبسون عند التنازع يرو والفلمين أرجميجت. والرد إليه كلا إرجما ديبسون يكون إليه نفسي كرم إرجمات ديبسو تاجت ذات مساني ديبسو في حياتي يرو سالبون جران. وإلى سنتي كلا سنة ثاني ديبسو لا بعد وفاته إيجا إسان دؤاني جراني. إيجا مسألة مهمة أهل السنة والجماعة مصدر تلقي ثاني قرآن في حديث بكجري الرافرتنو كانوا ما وجنين يومو ربي سبحانه وتعالى سبيل مؤمن توتا هردفوت همت نحجج أهل السنة والجماعة قرآن في حديث الرافرتو وجنين فهمي وفيتين وصونتين فهمي. Salaftootaatiin jechuudha. Fahamii salaftootaatiin. فأين الإيمان بالقرآن لمن استكبر عن اتباع الرسول صلى الله عليه وسلم؟ إيمان من رئيس أرقم نما كوري جيتشو إرقما هردفورا المأمور به كان استهججم في القرآن، قرآن كيستي. وأين الإيمان بالقرآن؟ قرآن أمن مئة أرقم لمن لم يرد النزاع إلى النبي صلى الله عليه وسلم، نما والفلمين ديبتني كلا إرقمات، وقد أمر الله به على رب التجججر في القرآن، قرآن كيست. وأين الإيمان بالرسول صلى الله عليه وسلم؟ إرقمات أمنون إيسا أرقم الذي أمر به القرآن، كان القرآن هجج جتر أمنا جري لمن لم يقبل ما جاء في سنته، نما هن تقبلني وانا ديث كيست في. ولقد قال الله تعالى رقمت حال رب جرون: ونزلنا عليك الكتاب، نتي قرآن ترتبوه يا نبي محمد عليه الصلاة والسلام، تبيانا لكل شيء، وهند بين سعالا نتينجل. ومن المعلوم أن كثيرا من أمور الشريعة وأن بكماته الرأي هدون أمر الشريعة العلمية والعملية كان كربر مساس أكسما كان كره جيسي جاء بيانها بياني إسيداد فيجر بالسنة حديثا جدت، فيكون بيانها بالسنة إسي بيانسون حديثا من تبيان القرآن، اسم القرآن بيان سر لك هم جدت. Akka fakkeenyaatti jechuun salaatuma kana yoo fudhanne, Quraanii "وأقيموا الصلاة" jedhe jechuun. Akkamitti akka salaatamu immoo eenyu ni bayyanse? Ergamaa Rabbiitu bayyanse jechuun عليه الصلاة والسلام. Innumti ergamaan bayyanse kun immoo tibyaana Quraanaa irraa lakkaa'ama jechuun. وأما العقل، أمو عقل، فنقول نجن إن تفصيل القول فيما يجب أو يمتنع أو يجوز في حق الله تعالى من أمور الغيب جنة. إن تفصيل القول جت أدب باسني jechuun kun adda babaasuun waan namarratti dirqama ta'u yookaan waan namarratti dhorgamu keessatti, takkaahu haqa Rabbii keessatti waan baqqa'u keessatti jechuudha. Umuura ghaybiirra, من أمور الغيب jechuudha التي لا يمكن إدراكها بالعقل. إيجا إن تفصيل القول فيما يجب أو يمتنع jecha duuba gartanii ka adda babaasanii dubbachuun waan dirqama tahu keessatti, takkaa waan dhowwamu keessatti, أو يجوز takkaa waan baqqahu keessatti، في حق الله تعالى haqa Rabbii keessatti, wanni kun dirqama, wanni kun hin dhowwamu, wanni kun hin bakka jedhanii adda babaasanii dubbachuun kun من أمور الغيب dha, amrii ghaybowwaniiti, التي لا يمكن إدراكها itti gahuun siidhaa kan hin danda'amne بالعقل dhaan jechuudha. Aqliin itti gahuun kan hin danda'amne. فوجب الرجوع فيه إذا كيست ديبهون دركما تاكا إلى ما جاء في الكتاب والسنة، كرا وان نفيت ديبهون جتورا، كرا قرآناتي في كرا حديثات ديبهون دركما تا وان جرو. مصنفين رحمه الله تعالى كان سريتي لفنو كاي جتورا. قاعدة كان كيست قاعدان التئان لما. القاعدة الثانية: الواجب في نصوص القرآن والسنة إجراؤها على ظاهرها دون تحريف، لا سيما نصوص الصفات حيث لا مجال للرأي فيها. قاعدة لما فاكنا كيستمو مصنفين رحمه الله تعالى ما الجلاجرة: الواجب دركمني في نصوص القرآن والسنة، نصوان قرآنات في حديثا كيست، إجراؤها نصوص قرآنات في حديثا كان ياسودا على ظاهرها، ظاهر ما يسير ياسو، ظاهر ما سيرة حنبسو، دون تحريف ججيرو أملت، لا سيما fakkeenyaan qabuuhu hammanan jedhamuyyuu nusuusni sifaataa bakkatti hambisuu keessatti jechuudha. لا سيما نصوص الصفات, nusuusa sifaataa bakkatti hambisuu keessatti immoo hammanan jedhamu sirriitti bakkatti hambisuu qabna, kan zaahira isaarratti dhiisuu qabna. حيث لا مجال للرأي فيها, maaliif jennaan ra'ayiidhaa fi yaada namaatii fi duuba gartanii karaan hin jiru waahii sifaataa keessatti jechuudha. Kanumaafuu egaa nafsiin Quraanaatii fi hadiisaa zaahiruma isaarratti dhiifamuu qaba. Zaahiruma isaarratti dhiifamuu qaba. Amma "الرحمن على العرش استوى" inni jedhu, istawaa sana zaahiruma irratti dhiisuu qabna jechuudha. Eega Rabbiin ofii sabachiise, sabachiisuun nurratti dirqama jechuudha. ودليل ذلك السمع والعقل. رقان كنادا سمعي لا في عقلي لا. أما السمع فقوله تعالى:. نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين. قرآن كان النبوء جبريل أمن ما تأتو إتين به قلبي كيرتي maaliif jennaani akka ati warra dinniin turraa taatuufi. Maaliin bu'e quraanichi kun immoo logaan isaa jennaan bilisaanin arabiyyin, logaa arabatti hirkifamaa ta'e, mubiinin jechuun bayyinii waadihin, ifa galaa kan ta'e jechuun araba ifa gala, araba fasiih. Eega dubbiin akkas ta'e, وجب إجراء الآيات على ظاهرها، ظاهرة سيرتهم بسون دركمتها جتشو، ظاهرة سيرتهم بسون دركمتها. أفانم عرباتو أكسكنا afaan arabaatiin waan bu'e jennaan wanni nuti jijjiiruuf hin jiru jechuudha. وقوله إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون جل نتي قرآن كان بوفني قرآن لغة عرباتي كيفما تهين بوفني نتي قرآن كان بوفني قرآن لغة دوبا قتنيك عرباتي كيفما تهين لعلكم تعقلون أكسن إرى بيك وفهمتنوا في akkasin hubattanuufi jedha. Amma gaa afaan arabaatii afaan arabaa beekamaadha jechuudha, waan dhokataa miti jechuudha. Kanaafuu zaahiruma isaarratti dhiisna, istawaa beekamaadha afaan arabaa keessatti. وقوله إنا جعلناه قرآنا عربيا، نتي قرآن كان قوني قرآن أفان عربات سيرك فماته لعلكم تعقلون جل أمس. إذا كانوا معفو قرآني ظاهر إسارة إيفامو قبا تأويل تحريف إن كن حرام إن كن هجي يهودا الرأي هي. وهذا يدل على وجوب فهمه على ما يقتضيه ظاهره باللسان العربي. إن كن مالرة قجلت جنان فهمون قرآنا دركمة أورة قجلت على ما يقتضيه ظاهره، أكما ظاهرها مرتيس سنرة فهمون باللسان العربي لغة عربات، إلا أن يمنع منه دليل شرعي، وأن ظاهر رسا مرتيس سنة دليل شرعي وهي يجرات ملي، دليل شريعة يجرات ملي لكي ظاهر كن في أمن كان صارفي يؤرقم ملي. وقد ذم الله تعالى اليهود على تحريفهم، ربي يهودتا الرسيجر ججرو سانيرة، وبين أنهم بتحريفهم تحريف ثاني كنان من أبعاد الناس عن الإيمان، الرفقاتنا ماتي إيمان الراجتشو بيّن سجلتشو. فقال أفتطمعون أن يؤمنوا لكم نخجلتو سن جريس نقميسو، وقد كان فريق منهم حالة هجر جمعان ثاني الرات يسمعون كلام الله كلام ربي كالجيفا ثم يحرفونه وجلكنه إيجنتنا كان سججيرون من بعد ما قالوا يقوم فهمني كاني وهم يعلمون على بيكنون. أما جركون تحريفك بجدت ليهودني. وقال تعالى من الذين هادوا يحرفون الكلمة ور يهودات عن القومي كلمة ربي لا ججيرا تجر عن مواضيه بقول رب كايسنر، ويقولون كان جرن سمعنا وعصينا أجين جتكن كي أمو أمريكان كي دين والرجل تجراج دوبك دركما جتشورا ظاهرة الرتهم بسون يو wanni duuba gartanii zaahira kanarraa sarrafu yoo argame malee jechuudha. Ammoo tahriifa gochuun inni kun amala yahudaati. Amala yahudaa kana keessatti immoo ergamaan rabbii maal jedha alayhi salaatu wassalaam, latattabi'unna sanana man kaana qablakum jedha. Kanaafuyyuu warri quraana harrafu argame jechuudha. وأما العقل أمو عقل فلأن المتكلم بهذه النصوص نمتج نص وان كان دبته أعلم بمراده من غيره، وان اتفاد إساتو الربيكا لجدت وان اتفاد نما برارسة الربيكا. وقد خاطبنا باللسان العربي المبين اللغة عربي فقلاته نتدبته، فوجب قبوله على ظاهره ظاهر مسارة تقبلون دركمته، وإلا لاختلفت الآراء وتظاهر الرد إن فسر من تاي ظاهر رد كان إن فهمني تاي لاختلفت الآراء لا يعني ولا بجت هندنو يا ساتين دي مكان تاي وتوتاي وتفرقت الأمة سلا أمني غرغر بات يجت كانوا ما يفو ولما غلغا واني قرآن كيف تلوفي حديث كيف تلوفي وجب إجراؤه على ظاهرها بل يداه مبسوطتان جتون قرآن كيف تلوفي. Zaahiruma isaa irratti hambisna jechuudha. القاعدة الثالثة: ظواهر نصوص الصفات معلومة لنا باعتبار ومجهولة لنا باعتبار آخر. قاعدان سدفان مو ظاهري نصواني كن ظواهري ظاهروان نصوان صفاتا اعتبار تكون نهيف بكمالا ومجهولة أمو اعتبار كان نهيف ولا لما جلت ظاهر ما نصوصا كانت معلومة لنا باعتبار المعنى، معنى يولال هم بيكنا ظاهر نصي صفاتا يو معنى سالال، أمو اعتبار تكون ولا لما جلتون يوم حقيقة إسادة كيفية إسادة يوتا يمو إسا كان هم بيكنا جلتون. فكينيا في استوائي فرن استوائي كان الاستواء غير مجهول، الاستواء معلوم بكما معنى والكيف مجهول أكاتان سامو لا لمات. إذا ظاهر نفسي صفاتاكن إلالشا تكون هم بيكنا جلتون معنى لالان، أمو كيفية لالان هم بيكنا جلتون. فباعتبار المعنى هي معلومة، وباعتبار الكيفية التي هي عليها مجهولة. معنى لالان بيكمتودا، أمو كيفية لالان ولا لمتودا. وقد دل على ذلك السمع والعقل. أما السمع فمنه قوله تعالى: كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. كتاب إن كتاب أنزلناه نتكنتبوفني مبارك بركة فماذا بركة قرآن بكماذا حيه مالي ربي بوس قرآن ليدبروا آياته جت آيوان إسالا أكجرتين تلنوا فيه ليدبروا آياته وليتذكروا أولو الألباب والرعاق لكبنوا سكا غرفمنوا في جد. وقوله تعالى: إنا جعلناه قرآنا عربيا لعلكم تعقلون أكسن فهمتنوا في جد. وقوله جل ذكره: وأنزلنا إليك الذكر لتبين للناس كركيت قرآن بوسنا أكتنا ما بين سيتوه ما نزل إليهم وأنكر سانتبوهم ولعلهم يتفكرون جد أكيسان غرفمنوا في جد. إذن والتدبر لا يكون إلا فيما يمكن الوصول إلى فهمه ليتذكر الإنسان بما فهمه منه. أما قرآن كان كيسة تدبرت حاجة جاجر ربين، فهمت حاجة جاجر جد ربين سبحانه وتعالى، تفكرت حاجة جاجر تدبرين كن دوبا لا يكون نرجمه تنتلون جمجمون نرجمه إلا فيما يمكن الوصول إلى فهمه وأمجاه كيسة ملئ فهمي ساتقه وأمجاه كيسة ملئ ليتذكر الإنسان أكنا من غرفموف بما فهمه من وان الرا فهم كان كغرفموف جتا. وكون القرآن عربيا قرآن أفان رباته كن ليعقله من يفهم العربية نمني أفان ربابيك أكيس فهموا في جتا أكيس فهموا في دوبا نمني أفان ربابيكم يدل على أن معناه معلوم جدا. وكون القرآن عربيا ليعقله من يفهم العربية قرآن نكن عربياتهون نمني عربية بيكو أكيس فهموا في جدا يدل نكجل شار على أن معناه معلوم ما ننسى بك ما تورتك جل شار، وإلا أتو معنى بك ما انتينين لما كان ما لفتأت لا جد فرق غراغرمان بين أن يكون باللغة العربية أو غيرها لغة عرباتهس لغة براتهس لا غراغرمان سلا ما لفرق ما جر. وأن قرآن لغة عرباته في أكنو تجد رغتنيك معنى تفهمنو معنى سابيك ما لجدت كان أسرى بر جدت. وبيان النبي صلى الله عليه وسلم القرآن للناس إرجما ربي لا قرآننا ما بينسون كن شامل لبيان لفظه وبيان معناه والاتقابة جدت مال لتبين للناس جرم ديره إرجما بينسون كن لفظي ساس بينسو معناه ساس بينسو هندما والاتقابة جدت. وأما العقل أمو جهة عقليتين رغانجرو فلأن من المحال محال الرأي محال جتوان أرقمون ساتسومن دندام لغن أن ينزل الله تعالى كتابا رب قرآن بوسي أو يتكلم رسوله صلى الله عليه وسلم تكاهو إرقمان سادا دبتون بكلام دبوه دبتو يقصد بهذا الكتاب كتابة عن كان قصد هذا الكلام أن يكون هداية للخلق. Namaa fi qajeelumina ta'uu jechuudha gartanii kan qabsadu. Wayabqaa fi acdami alumuur. Amma sila quraanichi kun kan inni buufamee fi ergamaan isaa alayhi salaatu wassalaam kan inni dubbateefi jechuudha gaa duuba hidaayata lilkhalqiidha, nama qajeelchuudhaaf. Quraanumti akkanaa kun ergamaan dubbachuun isaa kunis immoo argamuudhumaa wajjin wayabqaa fi acdami alumuur, amrii guddaa keessatti hafuun isaa immoo وأشدها ضرورة مجهول المعنى irra jabaa isaa keessatti jechuudha, gama daruuraatiin, gama haajaati bareeche kan haajaan itti nama geessu, ma'anaan isaa immoo wallaalamaa tahuunsaadha muhaalii. Qur'aanni kun kan inni buheefi akka namni ittiin qajeeluuf ergamaan isaa alayhi salaatu wassalaam bayyansee jira jechuudha. Kanumaa wajjiniin immoo amrii jabaa keessatti, amrii duuba daruuraan isaa irra jabaa ta'e keessatti ma'anaan isaa wallaalamaa tahuun muhaali jechuudha. Bimanzilati alxuruuf alhijaa'iyya, sadarkaa jechuudha alifii baa'ii kana ma'anaan qabdu miti, akkasitti wallaalamaa tahuunsaa jechuudha. Allatii laa yufhamu minhaa shay'un, kan isiirraa waa tokko hin fahamamne, akkas tahuun muhaali kun. Lianna dhalika min assafai, gowwummaan raayya, alladii taabaahu xikmatu llahi tacaala, xikmaan rabbii kan isa didu jechuudha. Waqad qaala Allahu tacaala an kitaabi: kitaabun uxkimat aayaatuhu, kitaabni kun kitaaba aayaan isaadha raggaasifamtee, thumma fussilat, eegantana adda babaafamtee jette, min ladun hakiimin khabiir. Qur'aanni kun, kitaabni kun kan inni buufame gooftaa hakiim, ogeessa ta'e, gooftaa beekaa ta'e biraayyi buufamee jedhe. Idan rabbiin subhaanahu wa ta'ala hakiimii akkanaati. Kanumaa wajjiniin qur'aanni isaa kun waahii sifaataa keessatti kan dubbatu, waahii asmaa keessatti kan dubbatu, ma'anaan isaa hin beekamu jechuun ajaa'iba, waan nama ajaa'ibsiisu bara. هذه دلالة السمع والعقل على علمنا بمعاني نصوص الصفات jechuun nuti baruurratti jechuudha. Ma'anaa nafsii sifatowwanii nuti baruurratti دليل قرآنات كنون جرا. ربي سبحانه وتعالى بلسان عربي مبين جري، قرآنا عربيا جري، كيف لا نعلمه؟ Afaan arabaa eega ta'e akkamitti nuti ma'anaa isaa wallaalla? Nabiyyiin alayhi salaatu wasalaam bayyanseera. Waan kara isaatti buufame kan akkamitti duuba gartanii kaanu hiif ma'anaan isaa wallaalamaa taha? Garuu warri mufawwidaan, warri duuba gartanii kaa mujahilaalle jedhaniini, jarri "Allahu a'lamu maa ma'anaa haadaa" jette jarri. Rabbitu beeka ma'anaa isaa maal akka inni ta'e, nuti hin beeknu, ma'anaadhuma isaa hin beeknu jette jarri. وأما دلالتهما على جهلنا لها باعتبار الكيفية، wallaaluma keenya irratti qajeelchuun jechuudha duuba akka samciittis akka aqliittis باعتبار الكيفية laallaan jechuun akkaataa laallaan، فقد سبقت في القاعدة السادسة، قاعدة jahaffaa keessatti dabarfatee jira، من قواعد الصفات achitti dabarfatee jira. Achirraa deebinee fayyadamuu dandeenya jechuudha. Kayfiyyaan nuhi wallaalamaadha. وبهذا علم بطلان مذهب المفوضة، كان برم jechuudha madhabni warra mufawwidaa, warra ma'anaa rabbitti hirkistu jechuudha. Warra ma'anaa rabbitti hirkistu san madhabni jaraadhaa baaxila ta'uun kanaan barame. الذين يفوضون علم معاني نصوص الصفات، kan hirkisanu ma'anaa nassowwanii kana baruudhayyi rabbitti hirkisti jarri, rabbitu beeka jetti. ويدعون أن هذا مذهب السلف، kun madhaba salafaati jechuudha himatu. Kanumaa wajjin تفويضين، والسلف بريئون من هذا المذهب، سلفون مو مذهب كان راقل قلودا. تفويض معنى قبن سلفون تفويض كيفيات ملئ. وقد تواترت الأقوال عنهم، إسان الرا قولين متواتر بإثبات المعاني، معنى ثبتشيسو كيسة، لهذه النصوص إجمالا أحيانا، تكتك جملة، وتفصيلا أحيانا، تكتك مؤدب باسني. وتفويضهم الكيفية، أكاتا هركسو كيسة مو فجر جل جلرة، إلى علم الله عز وجل، علم ربي. كنافو وري مفوضان، وري معنى ربي تهركسو جر جل دون جل. أهل السنة والجماعة معنى ثاني بيكو، لكن أكاتا ساي ربي تهركسو كيفية. قال شيخ الإسلام ابن تيمية في كتابه المعروف بالعقل والنقل، شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى كتاب ثاني العقل والنقل جتودان بكما كنت، صفحة 116، المطبوع على هامش منهاج السنة. وأما التفويض فمن المعلوم أن الله أمرنا بتدبر القرآن وحضنا على عقله وفهمه، فكيف يجوز مع ذلك أن يراد منا الإعراض عن فهمه ومعرفته وعقله؟ إذن شيخني رحمه الله تعالى، فمن المعلوم به كما الرأي أن الله أمرنا بتدبر القرآن، ربي القرآن تدبرة أوتن وججير ليدبروا آياته جرى، وحضنا على عقله، قرآن كان فهمورة ربي نخاسر لعلكم تأكلون، وفهمي فهمورة ربي نخاسر، فكيف يجوز أكملت بك ما ذلك وتربي تدبرة وهججو وتربي فهمورة نخاسو أن يراد منا نرافد من الإعراض عن فهمه، قرآن كان فهمورة غرقل ومعرفته سبرورة وعقله isarraa garagalle nuti macnaa isaan beeknu jechuun akkamitti nu bakka kanaa wajjin jedhanii oofanii ila an qaal وحينئذ فيكون ما وصف الله به نفسه في القرآن، gaafa macnaan isaa hin beekamu jedhame wani rabbiin lubbuu nafsii isaadha itti wasafe qur'aana keessatti أو كثير مما وصف الله به نفسه تكاو حدو ونربي نتين وصفه لا يعلم الأنبياء معناه، نبيوني معناه ساهم بيكانو جتشو تأغافا، بل يقولون كلاما لا يعقلون معناه، دبير ما معناه ساهم بيكني أنبيوني دبتا أولا جتشو تأغافا دبين جرالا كانت نمجيس. قال جل شيخني ومعلوم بكمال أن هذا قدح في القرآن، كن قرآن كيف عيب السوء قرآني عيبي أكن كابو مركني سجدت رجافة معناه ساهم بيكم معناه أسماء ربي معناه صفات ربي هم بيكم غافة جرمه الرهدون قرآن كان وانته جنة والأنبياء نبيوت اللي عيب السوء كن، إذ كان الله أنزل القرآن ربي القرآن أبو سيجر وأخبر وديسير أنه جعله قرآن كان ربي تايز هدى وبيانا للناس قجل من المنامات في بيان ربي قديجر، وأمر الرسول صلى الله عليه وسلم إرقما هجج أن يبلغ البلاغ المبين جيسو ظاهرا جيسو، وأن يبين للناس ما نزل إليهم وأنكر ثاني اتبوا فميسمون ما بينسوا ربي أججير، وأمر بتدبر القرآن وعقل قرآن انتلو فهموا كانت ججير، ومع هذا كانوا ما وجلين فأشرف ما فيه الرقود وان قرآن كيس جرو، وهو ما أخبر به الرب عن صفاته، الرقود وان قرآن كيس جرو والرب أجيس ججر صفات إسارة لا يعلم أحد معناه نمتك معناه هم بيكو ججون، فلا يعقل إن فهم ججون ولا يتدبر هنتين تلم ججون وأنا جايبات بر، ولا يكون الرسول بيّن للناس رسول لكل سمونا ما في كان بيّن سهنتان ما نزل إليهم وأنكر ثاني اتبوفهم ولا بلغ البلاغ المبين جيس ظاهرات جيسين. وعلى هذا التقدير فيقول نجرك كل ملحد ومبتدع، ملحدون هندنوك نجر أكجركنا تيجو أكجركنا تي ور ربين وجود ربي ور مور مكنس مبتدعون نس هندنو نجد ما جد الحق في نفس الأمر حقيني نفس الأمر ما علمته برأيي واني يادك يا بري وعقلي عقلك يا واني بري، وليس في النصوص ما يناقض ذلك نفسي كيف توني كان ديبو هنجر جر ملحدين دي مبتدعون دي سكنوا في شالتي سيتسو مالف، لأن تلك النصوص نفسه وانسوني مشكلة لري متشابهة رجلت والفقاتورة معناه سيمولة تومتي معناه سي فقلامتي لارن دير جري بابي بنو دير رجلت ولا يعلم أحد معناها لم تقل معناه سيهم بيك كالنصوص، وما لا يعلم أحد معناه وأن لم تقل معناه سيهم بيك لا يجوز أن يستدل به دليل قدتون بكوري معناه سيهم بيكمو، فيبقى هذا الكلام دبين كن نهفة سدا لباب الهدى بابي كجيل منا شفات ايتها فجدت أكجر أما معنى سام بك مجرد التيجر والبيان بابنا ما بينسو من جهة الأنبياء أنبيوننا ما بين سنتين دبين، وفتحا لباب من يعارضهم أما سؤاله في التبنو تيجر ولا نما إسان فندر الآبة تاجر وفي التبنو تيجر، ويقول كنجب إن الهدى والبيان كجيل مني بياني في طريق نجرك نم جرى فندر الآبة كراكين كيف تجرى ملي لا في طريق الأنبياء كرانا بيوتا كيف تنجروا، لأننا نحن نعلم ما نقول ونبينه بالأدلة العقلية نتي. Ni beekna waan jennu kana daliila aqliitiinis ni bayyansina. Walambiyaa'u lam ya'lamu, ambiyoonni immoo hin beekne, maa yaquuluuna waan jedhan, fadlan an yubayyinuu muraadahum, muraada isaanii bayyansuu dhiisaati wooma dubbatan uyyuu jarri hin beekne jedhe akkasitti fuuldura dhaabbata jechuudha. Fatabayyana zahare anna qawla ahli tafwiidi, jechi warra tafwiidaa kun, mufawwidoonni warri ma'anaa isaa Rabbitti hirkisanu, jechi jaraa الذين يزعمون أنهم متبعون للسنة والسلف، nuti sunnaa hordofna, salafa hordofna kan jedhanu, min sharri aqwaali ahli ilbidci walilhaad, irra hamaa jecha warra bidcaati, warra mulhidootaati, akkana jedhe sheekni. Ka intahaa kalaamu sheekh, كلام ابن تيمية رحمه الله تعالى أسرت وهو كلام سديد من ذي رأي رشيد وما عليه مزيد، رحمه الله تعالى رحمة واسعة وجمعنا به في جنات النعيم. دبي شيخ دبة دبي قد تمامات صاحب رأي qajeelaa kan ta'e, wanni kanarrattis dabalan hin jiru. Kun waan kanarratti taaliiqa godhan hin qabu jedhan sheekni. Rabbi rahmata isaaf haa godhu, rahmata bal'aa ta'e. Rabbiin jannata naciimii keessatti walitti nu haa qabu jedhani. Isaanis Rabbi rahmata haa godhuufi nu hundaayyuu Rabbi jannata naciimii sana keessatti Rabbi walitti nu haa qabu. Wallahu ta'ala a'lam. Sallallahu wasallam ala sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi.